دم خوش تماشاوان چارپل مدیا خیراتن سر بر اکران چارپل مدیای اثر ناو مالباتا چارپل مدیای سلاو و روز گرفتن خو پیشکش و همه تماشاوانان دکن ابی دارن روز و گشت بن خوش بن دنوان چالاکی و بویر و گرینگ تا هیوی دارم پیش روز و گشتر به سلاو و روز با همیا نظیر سلاو وکیل تماشاوانان بکن تماشاوانین هجا سلاو و رج با توایا ام دمکی حساس در باز دبن هیوی دارم ام گش خلگور و حساسیتا نو آماده بکن هر وهاج چارپل مدیا و خبرکاری چارپل مدیا جر سپاسی خو پیشکش دکم و از برای خود دمکاک باران فرموکاک باران ایدی تو چلی بیجی اما شفان هیشا ونزانن هفته بهوری جی هفته کی گل گرم و حساس و بویر نوو دقومه یکشیل کردستان باشور مثلا بلگه نو دردکوین حول سر مثلا فککی و اوه لی یه هری گرینگ دروشه ویدا ایرو شر نابنا اوه نابنا اسرائیل و ایرانه کو او همی دنیای و به طایبت جبر کو هره مامه ما کرده راست تکل داره یک جالیه اوه با دانو سندن مثلا آتومی و اوه نابنا ایران و امریکا دا دوم دکنن که 2015 و او هاتب و راوستاندن و اوه لی ایرو اب دانو سندن دوام کرن ایران هر کچو وان دانو سندن درش کر و اسرائیل دگوتن که اف دم درش ببه امل اوه خن ایران خن لازمه دم دست مثلا اتم چارسر ببه جبرکو اسرائیل يعني اتم پیشکستنا اتمش بو خو گلک تعلقات بینه و ایران هر تم گفاد خود به لازمه دولت اسرائیل جورته رابه يعني نتنش بو خلق خو کو بندسته ویدانه یا جی در دوره لطایبت بو اسرائیل هر تم گازی دکت به لازمه اف دولت اسرائیل جورته رابه و جبو به کار و خباته دکه دبینا بردا به گمان او پنجوی هم فلسطین و لبنان و سوریه و یمن و قالك جرات شكادن حياة راديك العراق يجي قالك ليدان وزرارة كيما زنتيتن لي او هزوانا عسكري بتايبت افوزا ودرونان وامادكاريين تشكي اتومي هم لسر دولة در دوره وهم جي لسر اسرائيل تعلقه كي قالك مازنه آليتنه هم ايران هم هوالبند وك حوثي ليمن جبو تجارت ناف دولتی جی گلک آستانگین مازن سکن و تعلقه يعني هرتم دما کو بخوازن ایریش تجارت دنیای گشی دکنش بلکه تجارت دنیای دوی نابره داد چوته پرانی افجی تعلقه کی مازن جبو همی عالی دنیای دروش سه روز بره دا اف اسرائیل دست بکر شبکو اف دانو سندرین اتمی نابنا امریکا و ایران دا her kut çun direjdi bun İran İsrail tabi beguman belki be Agadariya Amerika ya jib xwasta kawan bejim xwastin darbeki le İran exin İran bikşinin ser xeta ku dixwazin lehev bikin yani peşi atomi ev bikin û ve êrişê da jî yani tiştekî balkêşe destelatdarê leşkerî û mesela atomê teknîsyonê wan همید روزا پیشین در جنابه برن یعنی اف بالکشیه کی گلک مزنه هیزا کی گلک خورده هرچند دوی نابره دا ایران جی دانشاندان کو پیشیا فضا وقت فضن اتمی یا فضن اوه چه بن چه قاسا دولتا کی از آسیبان خود بگره جی پیشیا همی فضا نکاره بگره اگر فوزن اتمی تکون روشه و افشارن دنیای داشی و هایا یک بمب که تنه بفلته فلاکته اجازه برویجی مثلا بدهان فوزه دفلتن مثلا اسرائیل وارد دنیای دا یک دولت کی هری مزنه کو کار آسمان کو پیشیا بگره یعنی بجنیا
آسمان حسنی پیشاوی دکن لی ایریش بر ایران داجی اوه ایریش داوی داجی هات زانین تچه خاص خورد ببه پیشی همی فوزاتن کاری بکرش بو ویجی براستی شر اتمی و چکن اتمی شخون تیرا خود دنیای دست همی دولت دا گلک دولت دا انا بلا بنیاوی هلا دولت وک ایران کت هیز و اصول و قاعده و اوه نه نوا هون نه در خودتنه یا جبو و گلک رینگه گلک مهمه اوجی لازمه چد به برابر پیشیاوی ليش بو ما كردا بيقمان إيران دولتها كي ميتينكارة كو برشا كي مزن ولات ما بلدس بداية هر روش كردا بإدامة دوكجت موافق كي حقوقها كي نجبو كردا نجبو بلوجيان نجبو عربا نجبو آذريا حتى جبو خلق خود مافو أويتنا يعني مافو جياني أويتنا همي آبوريا خو هاتنا خو پیشکش ترورید که پیشکش تندروید که پیشکش پروبلمن در دوره پروبلم در دوره که و خلق ویجی براستش برچین و پریشانی و او دناله و هیچ که مخالفت که لسر هبو دوجی حیان هون نخوانه یعنی افجی کماسیا مخالفته لی اف لیدان هانه تخمین دکه مرب کو اف بدومه دم درش بدومه لی کاربه اداره کی ایران یا نو بگورینه یا نگورینه اوجی بچکی شکیده دانوستان ناب دولتی هنه نافایی هنه هیچن مخالفت ایران دانوستان نوان هنه و شریحانه جی دکاره جبن کنترل جی درکبه یعنی حیانوها شر بن کنترل ده لید کارش کنترل درکبه نصیر نزان دوان وارد بچکی يعني شواطئ مذاكرين جالية و دربا وأوي شمارا هنكي تشتابه جا باشا سپاس کاک بارم تا گلک توش گود راست از بوان گوتنی ترمه ایران در روجهلاتا ناوراست جبلی اسرائیل تو کسی که شخور تهدید نابینه هیچ ابدا جبو کو اسرائیل تهدیدا اساسی و سرکی جبو ایرانی جی همو تدبیرن خو دجی اسرائیل دکی یعنی تدبیرن کو دروجهلاتا ناوراست و بقا رژیم خو اوله بکه تدبیرن دجی اسرائیلی افتر حتی تگوتن که داعشی دناو ده ایرانی بخوشی آلیکاری داعشی جی کریه او پشتکی این نهارتی تام اشکره کرم ترر روجهلاتا و شر وکالت بنگه و ایران و ایران جی اوی بنگه ها دیجی یک جوان تدبیرن دیجی اسرائیلی حتی نها دخست به شر اولکاری اسرائیل مشغول بکن نهله اسرائیل هجومی و بکن راست به شر وکالتی دخست بردوام بکن لی اسرائیل ویا دی اسرائیل دی که اوان به شر وکالتی دخواست وی تشتی بکن و بردوام بکن و هر شر وکالتان بهستر بکه وقت برد زانین که جرای گشتی رجی اشکره ایران همو دوله مندی خو خزدبو خزمتا نظر است جالی اکید حزب الله حوسی حشد شعبی حماس و هیزا خویل سوری همو خزدبون خزمتا تدبیر دجی اسرائیلی يعني تهديد إسرائيل كم بكل سرخوه إسرائيل فياتي إسرائيل در دورة إيران باقش كر يعني أو أوان كسن شر وكالتي ذكرن أوانا تم ساندن خوسي هنا دوام دكن وك إيرو فيسم النوشة قدار كر
هر halde seroki wan jî îro kuştin vêsê wer xuyaye ew jî rast e çünkü de medya de gelek hat gotin ku rast e lê tînê tam teyid nebû bi sûret û wekî din nehatî teyid kirin lê xuyaye ew yani İsrail evê qaideya ku jêr dibêjin xwecihî ên noxte ku lê dixe ew ji bo İsrail bûye bêjin helwestekî ciddî û dikare bike bi ser dikeve di vê derê de berî her tiştî di êrişa yekem de ewan hêzên xwe yî nava Îranê xist dewrê û ewan kesên ku serokatiya cêş û istihbaratê dikirin ewleyiya a Îranê dikirin ewana pûç kir ji ortê rakirin berê wan bi ber serokên Hizbullahê û Hemasê şandin gotin herin hevdû li wê derê bibînin bêguman ez divê şerê ji şerên berê dinê ji êrişên berê ku hatin kirin ji wan cudatir dibînim yek jê İsrail lê nerê ku Amerîka jî dixwaze bi rastî vê meseleyê bi Îranê re berdewam bike û çare bihêle İranê vêya qebûl nekir İsrail vêya qebûl nekir gotin vêya nabî yanî İran me dixapînî İran her rojê wê tiştekî bêje tu tedbîra nastînin û xuyayê biqasîn istihbarata Amerîkî û ên navnetewî ê İsraîl rê didin ku İran divê xebata xwe a çêkirina atomê de gihaştiye a dawîn yani gihaştiye asta dawîn êdî atomê çê dike heger tedbîrên ciddî li hember vêya neyê girtin hem ji bo tevaya rojhilata naverast hem ji bo hêzên cîhanî tîcareta cîhanî û hem jî ji bo İsraîlê tehdîta serekew esas e İsraîl çi bike neke divê evê tehdîtê ji rojhilata naverast û ji ser xwe jî vê tehdîtê paqij bike bêguman tehdîtên İranê hînê didomin mesela îro û şevê dinê ew füzeyên ku bi agir yani gelek xeterin û surata wan jî gelekî pêş de yê wek te jî kerem kir wexta ku vana du sed û sed û pêncî du sedî bi hev re berra didin derin ezmana û ji ezmana wexta dadikevin pir bi hêz dadikevin yani ji navbirina wan gelekî zehmetê û gelek ji wan jî dikevin ser rûyê xaka İsraîlê û wek dibêjin îro li derdora Tel Avivê û Hefayê ku nêzîkî hêzên beregehên leşkerî û silahê wanî ciddînin li wê derê avêtine hinek tiştî xera kirine lê wek agahiyên ku tên dayîn çi qes van füzenê İranê çi qes bi hêz bin jî bi qawet bin jî dê nikaribin ew çekên esasî û firokeyên esasî wek çi dibêjin sî û pênc sî û şeş nizanim çi navê wan vanê avansêrat dê nikaribe xwe bigihînin wan ev jî pir muhîm e yani İsraîl tedbîrekî wiha girtiye pirsgirêkan ha ev e pirsa esasî ev e İsraîl çi dixwaze ji Îranê çi dixwaze dixwaze vê rejîmê ji ortê rake rejîmekî nû ava bike dixwaze wan mecbûrî peymana atomê dixwaze çi bike yanî ba me her du jî henin yek jê
تاني مثلا اتومينين اف زيكو ايرو تافيجن اسرائيل دوي دفج فاناجي برد هون فاناجي نافرين هجر هون فانا بافرين نفجي وك اتومين ام وك اتومي قبول دكن ام قبول ناكن يعني دفج اتومي بردن ودفج فيزياء بردن وقتاكو فانا تنبن ايران تسليم دي تسليميتا ايراني ايران جي ناخواز فيها هجر ايران فيها نكن دي اسرائيل وداويج وامريكا وانجليز وفرنسا جي بامه ومجبور بفنكو ايران تخن وبين استكيكو ادي جروخاندين الاماديه دوی درده اوه پرسا خلقه به پرسا نتویا به کردن بلوجن گلکینن آذرینن به 35 37 لإيراني هنن دوی وانا تکون دوره دوی خلق ایرانی و نمازه طهران اساسه دوی لطهران خلق را بنصرخوه يعني تاني كرد وبلوج بشر تشكداري دي نكاربن رجيما ايراني بروخينا وضعيف بكن ونظام شو بكن لو بدل شي بدل جبر فيها بيوسته خلقي ايراني بالتفاي ايكو مخالفته دكن ايكو ديجي في رجيمين كو رجيم ايدي كسكي كو ديجي خوا نكربه نهشتي يعني مخالفتك اساسي هي ليه مخالفتك بريخستنه ريخستنه كي اساسي لايران كو بختنه كو قاربن ولاتين اوروبا امريكا اسرائيل قارب دستي خباوي وان باور بكن وان بين سر تنيه لهل اسرائيل جبو امريكا وقتا کو بخوازن في رژیم بگرن و هنک انسانا بینن سری لدوی خلق راب سرخواه ایدی خلق ایرانی جی هنک تشتا عاجز بونه بی باوری بونن دقلق سر هلدانا ده هات فهم کرن کو او سریخ و هلدن و درکوین کلچه و زکاکن و او دجی رژیم يعني هلوسته بگرن لداوي اف بخسران بداوي دبي اعدام وكشتن وفلاكت مال فان سرهلداني داوين دقش وانا هاتم فهم كرن بام اسرائيل برسيبا فان تشتا دخواز بده هنك تشتا هنك بياني كو هاتن بلاف كرن جدوي نتانياهو بخوجي يعني وقت دقوتنا مي في خلق ايران ازاد بكن ايروجي ديبيجن يعني في تشتاف اف رجيم نكار بردوام بكن وبردوام نك ام دوام بكن ايريشي ما بردوام بالديبيجن ام هيفي دارن يعني بيجومان مرنا خواز شركي واني تشيب وانسان بين كشتن زاروك بين كشتن جيم بين كشتن لي جفيا بيفي جي شر ديجي ايراني اي دستراتداريه بفروكين وها بيفي تشاره نماي وبامي ريا اساسي افي دفي اسرائيل دفي شر دي بردوام به كردو آذرو آذري برنا ام بيجن مخالفات الدولة زيدا ناكن وكيدني هنن افانا ري اسرائيل وامريكا وان بدن كو او امادن الدكارن هنك اشتابكن دكارن هنك سر هلدانية بكن ايرانين رجيماوي كارن ضعيف بكن و امادن كاربن كلين كاربن خو اداره بکن لوی درج دولت بپارێزن divê derê di pirsa Îranê ne mesela Kurda de ez ê tiştekî bêjim dixwazim wêya bêjim balê dikişînim yek esas pejake ev me bizî virin bên belkî
ام بحثا پیوژویا کو بیناو آل ترکی آل کردستان باکر دست بکریه ام ویا کارن بلکی بیجن وقتی وی هاتی کو ام ویا بیجن پژاک بیانک بلاکر بیانا پژاکی وقت بیانا آ پیده آ سال 2012 عینی وکوی yani beşe sisiya, hatta sisiya dibêjin bûyî rengî. Lê xuyayê rast nabêjin ama dijî İranê nînin. Heta beyana de hinek cî xistin dernexistin bi xwe nedî lê hat gotin ku İsraîl êrişa İsraîl şermezar kirine. û Hava Hafız Esad cêku nikarî bu îdare bike radestî PYD kir û li serê Kurda kir bela dawî Amerîka vê bela ya hani ji ortê rakir îro pejak aynı tiştî wê bike wê bi İranê le hev bike û wê rasterast dijî tevgera netewî helwestê bigire û ihtimala mezindir. Çünkü ne vak Rojavayê Kurdistanê Rojhilatê Kurdistanê hêz henin ew ê şerê Kurd û Kurd li wê derê bikare bi derbixe. Divê Kurd ji niha di pêşiya veya karibin bigirin nehêlin evî tişta çêbive hêzên xwe bikin yek û li Rojhilatê Kurdistanê nehêlin pejak derkeve pêş bi vî rengî bi dewletê re li hev bike û pêşiya hêzên neteweyî li Rojhilatê Kurdistanê bigire. Ev ya gelekî mühim e. Hêvî darim hêzên Rojhilata Kurdistanê avan bibînin ku ez bawerim dibînin peywendiyê wan jî bi pejakê jî henin. Yani pedekê wekî dinê civîn jî bi hev re têkirin. Dizanin li gor wê zanebûna ku ew dizanin pejak çi ye divê li gor wê jî tedbîrên xwe ji niha bigirin. Wek Rojavayê Kurdistanê nekin. Spas. Niha rewşa İranê bixwe wexta meriv lê mêze dike wek pêkateyan tabî pêkateyên milletê cuda cuda hene. Yani Kurdin Azerî ne, Erebin, Belûcin, Farisin ê sereke û milletê biçûk jî hene. Divana da ê ku Kurd û Belûc birêxistinin nava xwe da yani wek ew ê muxalefet birêxistinin ê Azerî zêde nebirêxistinin yani di hukm da hene xurtin di hukm da lê wek muxalefet sistin Ereb jî sistin yani ji ber ku warê dînî û baweriya ew ê da jî wa heye Azeriya da jî bandora dînî li ser heye û êrişên dewletê li ser Kurda ji dema Xomeyni heya niha evekî fetwakê heye kuştina Kurda helal dike yani kuştina Kurda wek helal e bi her havî zordarî û ew ê li ser Kurda wek evekî helal e ev jî heya niha bandora xwe li ser vê dewleta İslamî dike. Muxalefeta Farisa da ê ku hene ew dîndarin muxalefetekî xurt heye dîndar. Lê ew dîndar jî warê lênêrîna civakê îdarekirinê da firqekî wiha pir zêde navbena hukmê heyî û muxalefetê da zêdetin e. Yani warê bêr û bawer da niha piçek demokratin têkiliya wan bi Kurda û bi derdorê dinê rajeye lê bingehê xwe warê lênêrî da zêde cudayî tune. Danûsanên derva da em dibînin va îsal danûsanê Amerîka jî ê Ewropîya jî ê İsraîl jî bi zarokê şahra heye yani kurê şahra heye kurê şah derva evê ku li derva re nava wan da hêzekî wê heye rêxistinekî heye li ser qadê qasê ku meriv dişopîne di bingeh da tune. Mesela pirsekî ew ê hebû niha Angrê pirsekî dike bê pejak dikare vê ji encamê sûd wer bikire yana du tişta bala min dikişîne. Yek jî ev notên hevdîtina bi Abdullah Öcalan ra
کت بچه هوای درکت پیاسه نزانم دوی نوته دا عبدالله اوجالان ده تشته بالکش ده نشاندان یکشی دبی پژاک دبن باندورا ایران دایه yani o خود بشه ben تاثیر ایران ده ben باندورا ایران دایه و پیداجی یا هسته دبیشه نبی پیداج نبیشه هسته جی دبی ben باندورا evde İsrail dayı yani bekri o hava Mervin devlet Türkiye o hayata İmrali bevdular rudnen yani de sohbeta Wanda Abdullah Öcalan bu viyad beje yani o bu vakti viyad beje ko şme beter pejak naske pejak dibin bandora İran edaya devleta İran edaya vakti dibin bandora devleta İran edaya tabi gelek lenerinin kurda daşi o lenerin heye devlet yani hezeki devleti de gredai be guman li gore politika devleti be kar yani ber kurdajil ber evji le tekliya wanu o parti rexsen kurda taybet mesela PDK İran'ı li gore kadro gore bçek yani tekli car henki ca xoşvane henki ca ne xoşvane şbeko dudulone lember evi evji dede nişandan ku yani ev heviye vek persede hat diyar kırın pejak encameki jive buyara ku şer İsrail u Amerika u İran ra van tekliya da eğer sud ver begrejin menfaata kurdayı yani xaniye diwada nen menfaata kurdayı le ben bereda Diyarbakır ku Parti Demokratik Kurdistana İranêşi o paka rojalatçı بانگه دکن لخلق ایران کرد بری خستنن کرد گلک جارا سریج یلدان لتنه ما فارسا تیرا خوب پشکری ندا yani حیا داویه بانگ دکن دبیجن پیوست اف رژیم هانه هرجبو و رژیم اف رژیم حیا هبت تگورانن چنابه ورن ام بهودور ادجه و رژیمی هف بکرن بهبشی خباتا کی اوی بکن ام هبیدارن خودی باندور به جبکو اف رژیم جبو کردا تنه خوین ریتن اعدام و کشتن و تالان و ویران کردن و اوی آنیه بچرانگی دبه برابه و چوناوی رژیمه لمنفعتا کردایه لی او هزا پجا که یعنی سر گوتنا عبدالله اوجالان جی و پراتیکی جی پرسیاره اوی جی و تشکو آگاداری مروجی تزانه دبن باسکه ایرانه دا yani بن باسکه ایرانه معنی شه لدجه مخالفت تخبتان نکو جی روشه سودور بگره و مخالفت کرد را تکری دیره دوی روشه دای yani nizam گوتن از پیشم کرد بران لبه Abdullah Öcalan dibêje Kandîl û pejak İranê dibêje PYD û Hesede İsraîl û Amerîkayê baş e ew dizane wekte jî kerem kir ew pejakê baş dizane pejak divê beyana xwe di ba dike dibê ba hêzên Kurda dike dibê werin em bibin yek em vê derfetê bi kar bînin lê em çi bikin em ji bo demokrasiya Îranê em çi bikin İran yani demokrasiyê bînin İran û xweseriya demokratîk jî li Kurdistanê ava bikin aynê nekaratên Rojavayê Kurdistanê aynê nekaratên li başûrê Kurdistanê ev wek wî hevalî kerem kiriye sual kir sualekî cî de yî pir girîng ba min ez belkî ji hemû pirsa bêtir vê pirsê girîng dibînim pêwîst e hêza netewî li Rojhilatê Kurdistanê tedbîra bigirin ez دوێ باوەریە دەمە di demekî nêzik de heger ev şera dewam bike ew ê pejak li hinek ciyê li Rojhilatê Kurdistanê wê ciya bi dest bixe wê dewlet bi xwe hem sîleh hem alîkarî bidiwan li wê derê ew ê bi destê Kandîlê û bi hêza Kandîl û bi hêza dewletê wê wan dere têxe destê xwe ser hudûdê navbêna başûr û
و باكر و الرجحلات الودري وبيجي ببن ونهلن هزن نتوي رجحلات كردستان الدرباسي ودري ببن او شردنا بينا وان شبه وخرابيه بكن يعني دفي الهمبا جنهاد التدبير خبستين او تدبيران لا يستندن او ويرانيه كي الرجحلات كردستان ببن بامن از وهذا بينم وتجاري شيخو PKK ودردور اوي يعني تفجرن فرسنداي درفتاي درفتك لكو دري به تتخوازي ديجي كردا به منفعتا كردا به ند منفعتا كردا به بس لغور وان باش به لغور وان كوكارن بهز ببن او درفتي بكارتين ایرو جیل روجلات کردستانی او درفت و چه ببه ایرو نبی سبیوی ببه و وی درفته بکار بینن و وی دیجی تفگر کرد بکار بینن نهار روجلات يعني هيفيا روجا بينا طبيعي بحفظة بيشيا مداجي وهاب قرماي قاسي كمرد بينا وبدوما أمي هر لغوري برنامج خو أمي وانا شروفا بكن وبيراي خو پیشکش تماشاوانان بکن بس پرسکرک کی دنه یا گرم یا روز باکور کردستانی هیا ام و دم اویداش بشکل سروی روشه بسکنن ونزانن يعني پشت دولت بخشلی تکریاوی و دم پارتی و سلاباوی و گاجی کرناوی على پارلمانتوی جبو عبدالله جالان وره بارتي فسح بك ودبج شر برد شر التروري حق ما في اوي شد بيجن ما في وك عفوكي وك اوكي ما في هيفيه ما في هيفيه فايده بقرا هيفيه ومتعه ما في هيفيه فايده بقرا افينا برد الطبيعه عبد الله جلان تشتكي عن الزمان يعني هنكي بيان دركت يكجي بيان عبد الله جلان شبو فسكرنا بارتي او یک انجام کنگره پارتیه دو نامه کو یا گوتاراوی کو کنگره پارتیا کارکران کردستان را یا وی خوب پیشکش کرد یا شان نیست ویدیو شان چوا کرد او درکت حوله بس و نبره دا بالکشه يعني بي حمديننا هنا كاج نافا بكاكي هف نوتن هف ديتنا هيئة إمرالي وهيئة حكمته وعبد الله جلان نوتة وان درخستن دربا يعني نوتة هبديتنا داوية درخستن دربا دوي وان همين نوتا دا هنكي تشتن هبشنا مشتركنا يكشي لسر بيشاروجا تركيا تشتن وان هبشنا يكي تيا كرد التركا واتفاق وور حاصل دوانا دا طبيعي عبد الله جلان أول يعني ديروك دا هم دما بريا عثمانية دما سلجوقية وك قرال سلجوقية جي مزن سلجوقية مزن كردا جد بينا ودولة كردا جد بينا شر كو موشي چالدرانه چيبو مالازگرته چيبو اوي تينا هولك وشر كردايا يعني كردا والباسطان جي قرالك كردايا ور شروفاتك إيرو يعني الشر الدولة نوعها يجد بكرد وتركا بفدور أباكريا لبحث أبيجتك يعني ما في كرداج دسبك بشكل شون دا مايا يعني دولة آمايشي آما كردا وتركا تفداي ور شروفاتك لدفع شروفات كرنا دا أباكتي دا يعني شد بجي او ما في ما قلت ما في اوي جوج بو فايده بقرا بكاكي بلا بكا وشكا هالدا لدوان ايريشن وان بلغاندا ايريشي كرداد كا بيشاروجا كردا هم شيخ سعيد رضا ومصطفى بارزاني واشترى بيج مالباتي وانا وعشيري وانا اوي وانا وك جنرات ده حسبينا جنرات اوي كو ده شر يعني دما اوي جوهيا لألمانيا قراوان دانين هتلر هنا كي جنافا جوهيا مربا دكرتن
دکرن هوالبند خوش بو بچکی عمر خود درش کن بگوتنا عبدالله اوجلان 24 ساعت عمر خود درش بکنه مالبات خو جوهیا دبرن غازه جی اوده غازه شوتاندن لی عبدالله اوجلان ناین بیراخو اوج بو حق روای تنش بو حق روای پارتیا خوشی فسد که و چکدارش یاد که پیل او قاسا شهیدن که نزدیک 100,000 کرد شهید کردن پیل وان هم یاد کش بو حق مافی اوه مافی هیویه و دوان هفدیتنا داشت دیاره او بخو لإمرالی سربسته و حقارت اتکارن لمدوری حبسه بکه و اشترا بیشم صحبته که قل لقوشو و بهواکی اوه بکه و خلوه داره بهتر ایریش اسرائیل کارن حد بپارزه دوان ورادا آلیه دنه پارتیین کرده کل همبر وان بویرن عبدالله اوجالان براستی پارتیا ولات پارزین کردستان سروکی پارتیا مج او کر یعنی قلت لازم عذر خوش ملت کرد بخواسته یعنی حقیقتونه او لناوی شد برابر ولی حقیقتونه حقارتك ومازال ملت كرد وعشيرة كرد او قصاكو مالباتن خوينا خدانا وشهيد دانا وكوشبر بونا ويران بونا عبدالله اوجلان وانا حقارتك وها لوان بك وبيشنجي كردا خونا خدانا تيكوشين دانا رومتا كردانا حقي ناي عبدالله اوجلان ناي تكاسيتنا حقارتك وها لوان بك دوی وارد پیوسته لبورنا خوب خواسته لی افو سبب کو در دورا پکک یا جدمه بتوندی سر مدیا جواکی دا سر اوی دا ایرشی وان رخص دادکن یعنی ایرشی اوی دکن شونا کو لخوب بزفرن وان حقارتا جورتی راکن ایرشی رخنا دکن افجی خوانه روشکی نوه بین کردستان باکور گنگشه و مناقشه و دانو سندن و اواداجه و روشکی نو تر بینه ویدرا اما بیدارن در دورا پککی و دم پارتیه جوی غلطی و چوتی و هویتی خود دفشه برده بزفره لیبورنا خوب خوازه لهمبر قالي كرد يعني ما في نوان نتكسي تو مرفي وان او قصاب بالصدى صرنا في وان شهيد بون حقارته جناب الملت الكرد بخاو كردستان بكوا قورا چاندا زمان كردي زمان كي بكيرنا هاتي ديار بكوا ملت الكرد مريد ديار بكوا يعني تشتكي غريبه وسرداشي اوا بكن دوام ورادا چند اوه که دام بین زمان وارده دا تشتکی سربیجی مکمتیم برداوی اوه با بگومان گلک تشتنی مره بیجی یعنی اوه چونکی گلک تشتین که هاتن گوتن و عبدالله اوجلان آنیه زمان و بدنگیه که اساسی چرچوا کردستانی گشی لهر چارپرچه کردستانی لهمبر وان بیریزی و نحقی و نباشین عبدالله اوجلان و پککی بدنگیه که یبامه بدنگیه که اساسیه اف بدنگی نباشه اف بدنگی نراسته نه لگور تفگران نتوی هر چارپرچه کردستانی او تقول بحثان نوتين داوين درخست او نوتناج طرفين دولتي دردكبن يعني هيج ميت بخود دردخن ميت دريفيسينن لغور خوا شيرو ودكن و لغور خوشي وقتا گنجاو دبينن جرايا قشتير بلاب دكن باوايكي يعني عبدالله اوجلان و PKK و فلان بيوان تنن يعني دولتا تركية دولتا ترک ایرو چاوا بخوازه عبدالله اوجلان و هاد قط هیچ بقاسی سره زرجی تو فرق تو نیه اوان گوتن و فلان و بیوان جی گش هینه ده زمان آواکرنا جمهوریت دکتر فریتز به ناوکی سخته که نجات پرستن ترکا دنویساندن
ناوی خو کربون دکتر فریز او بخواه لسر زمانی کردی سکنی دبی زمانی کردی نه زمانی کی نه تو زمانی yani سی چل کلمه وی هنن هذا نيسب يعني دك سياسة كلمة سياسة كلمة جهن كي قاچاري وماچاري وفلان وبيفان تل هنن چند كلمة كردي هنن او جيد جفر قرتنن دنافا وان عشيرة دجوان كلمة آماده بيكاتي نتو زماني كي ملتكي نيني وكل شي نه ملتكن يعني ev bengeha avakirina devleta Türk. Bengeha avakirina devleta dagirkeri ya komara devleta Türkiye. İro Abdullah Öcalan aynı tişti dibeş. Dibe zamanı Kürdi ne fonksiyoneli. Bivi zamanı tiştiki naykirin yani. Kürt ne milletin. Hakkı wan devlet bune tünneyi. Beri çend salan nivîskarên Türk nîjadperest yeko wek tu devê hevdû bikin li ser pirsa çarenûsa milletan nirînên xwe dinivîsandin. Digotin noktaya li hev dikirin ev bûn. Li Bakurê Kurdistanê divê dewlet ronakbîrên Türk medya Türk li ser vî tiştî bisekinin. Nehêlin ku Kürt wek millet bên qebûl kirin. Heger wek millet hatin qebûl kirin, zimanê wan wek zimanê milletekî hat qebûl kirin û raya giştî jî di nava raya giştî jî di vêya evan nerînan cî girtin, êdî dewlet mecbûr dibe ku mafê çarenûsê bixwaz. Mafê çarenûsê bi cî bînin. Yani wê di ber xwe bide, wê nizanim şer bike, wê nizanim wê nehêle lê axir dawîn ew mecbûr dibe ku mafê çarenûsê bide. Evana bingehin, bingehî vî tiştînin. Abdullah Öcalan îro ji devla dewletê ji xwe berpirsên demê gotin, yani gotin Abdullah Öcalan welat parêzekî esasî ê Tirkayê yani ê Tirkiyeyê. Rast e. Bi qasî Abdullah Öcalan dewleta Türk ez dewleta Türk û milletê Türk ji hev naqetînim. Millet heger ew milletê ku wek millet hebî yani milletekî dewşîrmeyê, milletekî bi zorê hatiye çêkirin. Hinî jî nebûye millet. Derew dîrok derew li ser dîrokek derew dîrokekî çêkirî li ser dewletekî li ser maf û xak û helwesta milletên cida ji ortê rake li ser xaka wan bicî bûye. Ne milletekî, milletekî millet bi xaka xwe heye, millet bi toreya xwe, adetê xwe, bi zimanê xwe henin. Berî Cumhuriyetê ne zimanê Tirkî tu ziman bû, em jî vêya bêjin ku rast jî em bi tecrübeyê wan jî gotiye. Atatürk bi xwe jî dibêje. Yani gelek zêde ez anha karim bêjim ne pêwîst nakim. Lê zimanê Tirkî ne ew ziman bû ku bikarîbaya dewletekê îdare bike. Bi zorê kirin. Ziman çêkirin. Zimanekî nûh çêkirin ji gelek zimana. Millet heger xaka wî tu nebe. Zimanî wî ne ê wê xakê be, ne ê wê erdnîgariyê be, ew nikare bibe millet li wê derê. Nikare bibe. Kîja rojê fersend hebe, derfet hebe, ewan milletê ku xaka wan hatiye dagîrkirin, ew ê qebûl nekin, wan ji wê xakê biteqizînin û derxin. Îro belkî em nikarin, Ermenî nikarin, Asûrî nikarin, Arab nikarin, Arab jî dagîrkerin, Arab ez behsa Araba nakim, Arab jî wek wan dagîrkerin hatinin duwan dere bicî bûnin. Kurdin, Ermenin, Pontus'un o Yunanînin, çi dibêjin Rum'un.
أفرا أساسا لتركيا وباكوري كردستاني وكيدني يعني لسر خاكوان هاتي آفاكرن بيقو من ملتك بيكاتين بچوك كرن أو جهاتن آلي كاريات دولتي كرن بالدولت بالدستيوان شو هات آفاكرن أو بخوجي داگير كرن هاتن لسر خاكا وان ملتا هاتن بونن دولة من بونن خاكوان داگير كرن ملتين بيكاتين داگير كرن ev îro vê pêvejoya ku li Tirkiye dest pê kir bi destê Baxçelî legalizekirina û eşkerekirina meşrûkirina PKK bi xwe yî meşrûkirina Abdullah Öcalan bi xwe yî ev çi ev meşrûkirin çi meşrûiyeti ev meşruiyet heta niha PKK Abdullah Öcalan bi navê Kurda û Kurdistanê û bi her awayî ku karî bi Kurda ji rêya wanî esasî ji doza wan biqetînin bi gelek awayî xebat kirin û digotin em ji bo Kurdistanê dixebitin heta wexta hatibûn apo hat xwe teslîmê Tirkî kir û got ev dera cê min ye esasî vê derê ez vegerim welatê xwe hûn çi bixwazin ez ê bikim ji xwe welatê min e piştî wê jî aynê tişt berdewam kirin di wan notên ê hevdîtinê de ji van tişta xerabtir bûn mesela min di 2011 û 12 di navbêna wan de min 400 sayîfe li ser PKK kitabek nivîsî Konfederalîzma Demokratîk ba min ji 2005 hetanî bi îro piştî vê nerîna derxistinin nerîna Konfederalîzma Demokratîk îro bi çend guherînên biçûk aynê tişta aynê çîroka ji Kurdar dibêjin yek jê ev sosyalîzma civata demokratîk ew berê hebû demokratîk sosyalîzm bû veya sosyalîzma civata demokratîk civatekî demokratîk dibê ava kirin li wê derê jî wê sosyalîzm da wî bê ava kirin ev çareserî ev e ev lê zêde bûyî apo divan name û dîrektîv û dîtinên bi heyeta re heqaretê li Kurda dike milletê Kurd dixwazî îspat bike ku milletê Kurd ne milletek zimanî wî ne tuz zimanî zimanekî ne ê milletî ne zimanekî bi vî zimanî jî tişt nabe em dev ji van tişta berdin ji xwe em di dema şerê sar de hatin ava kirin îro ew dema şer jî derbas bû îro li rojhilata navrast û li dunyayê guherîn çêdibin em mecbûrin xwe li gor wê eyar bikin em PKK ji ortê rabikin em bi awayekî din bikin lê PKK formatekî nûh digire formatekî dinê digire û ez heta niha jî çend cara jî me di televizyona çarpel medyayê jî de anî ziman ez niha jî tînim ziman hînê jî dewletê PKK ji çav dernexistî PKK bi çekdar ji çav dernexistî heta ku pirsgirêka Îranê xelas nebe mesela çekdarî jî de ji çav dernexînin dewlet wê bixwazin wana bi kar bînin bikin asteng li hemberî li hember li dijî tevgera netewî li Rojhilatê Kurdistanê her çar perçê Kurdistanê û ev pêvajo bi hev girêdayî apo ji ku vê cesaretê digire a gerîng ev e em van gişa dibînin van tişta dibînin em dixwînin jî eva rezaleta ku hatiye kirin ev rezaletên ku hînê wê berdewam bin ku li Kurda tiştê ku nîjadperestên Türk û Ereb nikarin bêjin apo dibêjin lê em vê cesareta apo ji kutînin yek jê dewlet dibe em li pişta tene tu çi dike bike em li pişta tenin êdinê hevalbendî wî qebûl dikin îro bi hezara xadiroyên Kurda wek êxo wek ronakbîr dibînin qelemşêrên wan henin medya wan heye perê wan henin evana giş di xizmeta vê rezaletê de
و رزالتا کو ایلو درکتیه اوانا گشت خدمتا ویدنن و نحقیه دکن و نحقیه جی قبول دکن دبن هفکاره و نحقیه مزن نباش و جعالیه دنیه ده تفگرانه توی تنهی تفگرانه توی بیدنگه لهر چار پرچه کردستانی و لباکر تشکی تنهی دو هاتن به پسکر به پدک تر به کمونیست پارتی به نظام انسانی پارتی به نظام بکر رونشتن وانا ویتین خدمتا خو وقتا چون نوی چیه دنگدانی دیسا جی بوانا راحتم با هفدو عین شبکه عین جی وان آنین دیسا خوازن وان بینن با هفدو ام جنها لوی داری از بادکم سر ناوی خواه از بادکم برا کس ناوی تشتکی نبیش پارتیا وکی دنی نکمال از بانگی پسکه دکم دی بیشم جویری وگره دوش پیوندین به پککر برده با آمد تفایده نج مرتینن نج ورتینن نج کردارتینن از وحیف دبینم هیوی دارم ام ویا بکن اوان پارتیه دنه بخواه زود بوان رنن و بوان ربن بوان دوام بکن اساسا دوانا نه پارتین وانا بونه دم پارتی وقت بش دم پارتی کار دکن هیوی دارم پسکه جوی چیکه خلاص به نزانم جوینا وان چه انجام دا نزانم و هیوی دارم پارتیین دن این وک حق پر وک پوکه وک پدکه باکر و پسکه جی هگر ور یا خو وگر او جی دناواند لحف بکن تشتکی بکن که پیشیا و مالویرانیا ایدئولوژیک تئوریک سیاسی اخلاقی بردن پیشیا و بگرن çünkü vana giş ketene navnega ideoloji, ahlak u kültürü, çandu, zaman gişti ketene navnega bel dikini. Jiber veya jki peviste Kurd bibinyak. Kurd denge. Em hevîdarin Kurd her ku here pengavekê lester têkiliyê xwe xweştir bikin, Kurdistanê danûsandê xweş bikin, hêza xwe bigihînin hebûdû û avayî û çarenûsiyekî baştir bibînin ji vê dema heyî ra. Dema me derbas bû serda jî ket gelek spas bo temaşevanên Çarpel Medya. Em vê heftê jî hatin dawiya bername xwe heya heftekî dî li gorî rojava germ em ê dîsa bi hevdûra bin bi xêr û xweşî bimînin bi xêr bimînin. Mala we û mala Çarpel Medya ava bi spas.